مزمور 70. خوداوندا، دئر نوکون. پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه. داوودٚ مزمورٚ یادگارٚ ره. خودایا، می نجاتٚ وسی عجله بوکون. ای خوداوند، هرچه زودتر مرَ کمک بوکون. اوشأنی کی خوأییدی مرَ بوکوشید، شرمنده و خجالت‌زده بیبید. اوشأنی کی آرزو دأریدی می زندگی تیره و تار ببه، اوشأن وأگردید و رسوا بیبید. اوشأنی کی مرَ رخشنَ گیریدی، خجالت خوردنٚ وسی وأگردید خوشأنٚ جا سر. ولی اوشأنی کی تی دونبال گردیدی، تی مره شاد بیبید و ذوق بوکونید. اوشأنی کی تی نجاتَ دوست دأریدی، هی بیگید: خودا عظیم ایسه. ولی من ستم بیده و فقیرم. خودایا، خودایا، هرچه زودتر می ورجه بیه. تو کی مرَ کمک کونی و خلاص کونی. ای خوداوند، دئر نوکون.